يبدا ب 500، فهمت؟ ولكن انا كنقول دابا لو كان زعما غنقولوا بصح كاين الناس اللي كتفكر في التعليم وكذا وكذا، خاص الخلصة تكون 1000 اورو. ايه صح، presque. شوف، انا قلت لك انا تاجر. يعني بصح نقول دابا الانسان البسيط في المغرب ولا في الجزائر ولا في تونس باش يكون خدام خصو 1000 اورو كاول كحد ادنى. راتب، باش نقولوا بان الناس راه متوسط، يعني راه حتى 1000 اورو ماشي شي حاجه، فهمت؟ ماشي شي حاجه، واني قاعد نقول لك يعني شوف الوظيفه بصفة عامه، سعيد، الوظيفة الدخل الراتب الشهري بصفة عامة والله ما يدير حاجة يعني في الوقت الحالي، سواء في المغرب ولا في الجزائر ولا في بالك في الدول العربية كل. شوف، انا تاجر سعيد، نخدم les accessoires تاع الموبايل بالجملة بال gros، راك فاهم؟ هذه 250 اورو، هذه يعني ال5 ملايين، هذه صدقني سعيد نجيبها في نهار la recette فايده. oui. في نهار سعيد، في نهار. des fois يعني يكون مزير روحي شويه، par exemple نتنقل كيما نقولوا الولايات ونخدم نبيع الولايات كيما نقولوا بالجمله، ندخل حتى 1000 اورو عادي، فهمت؟ يعني هي والله. 1000 اورو في النهار، و1000 اورو في النهار. وبلاتي بلاتي يا خالد، غير شويه، الله يرحم باك، انا راه عقلي غادي يدير شوية دابا. انت 1000 كتجيب 1000 مثلا، كتجيب 1000 اورو في النهار وانت راك اكثر من الساعة موجود، في الساعة موجود. عادي سعيد، انت بانت لك حاجة بزاف هذه؟ يا ابن عمي، 1000 اورو في النهار يعني 30 مليون، 30 مليون في الشهر. ابن عمي، 30 مليون في الشهر راه يا ولدي سعيد، يا ولدي سعيد، حنا سعيد حنا كاين شحال عندك من دار؟ شحال عندك من دار؟ شحال عندك من دار؟ شحال؟ كيفاك شحال ما عندي من دار؟ شحال عندك من دار تما في عنابه؟ شحال من ديال؟ شحال عندك ديال الطوموبيلات؟ عندي ثلاثة. ايوا دابا مزيان، يعني انت دابا هو الواعر، انت دابا انت هو الشيف ديال لا لا والله والو انت تحكي صح السعيد، ما عندكمش انت ما اكثر منك. سعيد، على بالك بلي كاين ناس سعيد اللي معايا خويا. خليني نقول لك والله نحكي معك صح سعيد، انا خاطيتني السياسة سعيد. تهضر معايا في تيك توك؟ سعيد. جيت تهضر معايا في تيك توك؟ انا جاني الحسد، انا جاتني الغيرة اخويا انا. ايه انا نقول لك واحد الحاجة. انا نستقل من التيك توك. سعيد والله نسمح لي، والله نسمح لي. شوف، انني والله لا ما نحكيش في السياسة وخاطيتني السياسه، انا نحكي لك تجارة تجارة سعيد. على بالك باللي انا كون جيت نعرف نحول لك الاورو دوك نقول لك، تسمى قلنا 250 اورو ب 5 ملايين. والله يا سعيد صدقني بالله العلي العظيم كاين بالك اللي يدخل 3000 اورو في النهار، هذا تاجر عادي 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 سعيد، عادي تاجر عادي. عادي عادي. تاجر، ما نحكيلكش انا على الناس هذيك رجال الاعمال هذيك. كيدفع كبير، كيقول لهم انا نشري بريكس عليا اخويا ولا la bourgeoisie انتم. شبيك سعيد اخويا، انت حاير في حاجة كيما هذه؟ الله يهديك، التجارة هذه تجارة راه مبارك فيها الرسول عليه الصلاة والسلام. سمعوا على الاخوة الجزائريين، سمعوا على الاخوة الجزائريين. اسمع. الصورات نتاع التليفونات، ها هو السيد راه داير لاباس. اسمع نحكي لك كيما نقولوا في côté فلاحة سعيد، في côté فلاحة، côté تاع الفلاحة. فلاحة سعيد، الفلاحة يا اخي معروفة بالمواسم، راك فاهم؟ اسمع فيا سعيد، الفلاحة معروفة بالمواسم. قال الموسم ايه، قال الموسم هذا ندير بطاطا. البطاطا انت تخسر على البطاطا في الارض الموسم تاع 6 شهور، تخسر على البطاطا في الارض par exemple تخسر في 10 هكتارات تخسر مليار دينار. على بالك في 6 شهور سعيد قادر تجيب حتى الزملاير فايده حبيبي في 6 شهور. لا نهار كان باغي يحكر عليه. قول لي قادر كتخلص الضرائب؟ والله عندي يعني يخلص ضرائب من جهة وجهه لا. ايوا عندك اخويا راه هادشي كيتسجل، هاد اللايفات راه كيتبعوا من DS المخابرات DRS. لا اخي، يعني في بلادي يا خويا ونخدم في بلادي. 30 مليون مسخوط الوالدين، 30 مليون في. لا لا، احنا ما نخلصوش الضرائب هذيك، عندنا ازمه، عندنا ضرائب شوية ماهيش حاجة يعني، لا ماهيش ضرائب كيما ضرائب تاعك هذوك. والله الا عندكم الحق الجزائر. صافي غادي نجي الجزائر اخويا، غادي نجي الجزائر. شوف شوف، مع تبوني يدير معايا شي contrat، والله العظيم يدير معايا شي contrat نخدم تما معاهم. والله لا contrat لا والو ساد، ارواح عندي انا يا صاحبي، يقول لك خدمة انا ندير لك contrat.